بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے ٹھیک ہوسو، اللہ تعالیٰ نے پناہ چ ہوسو۔ میں تساں نا میزبان وقار احمد، تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل ڈڈیال وائبس۔ ویورز، صبح صبح نا ٹائم ہے اور اج ساڑا سفر ہے لاہور نا، کیونکہ اج اساں مال نواں آننا۔ اے جائی رہے ہن اساں چوک والے پاسے، اتھوں اساں بیساں گڈی چ۔ باقی گڈی وی آئی وی سبزی آلی، گڈی صبح صبح آئی جانی ہے۔ باقی گڈی وی ساری تیار ہے۔ زور لا، زور لا۔ آ تے۔ اس جگہ گڈی تھوڑی دیر کھلائی نی، اس نی وجہ ہے کہ گڈی نے وائپر کونی چلنے سن اور نکی نکی بارش بھی لگی ہوئی ہے۔ ہن تکنے استاد ہور کتنی دیر لانے۔ اساں سب تو پہلے جانا ہے ریڈی میڈ شاپنگ واسطے، اس واسطے اساں لے گئے ہاں ادھر۔ ٹریفک بھی دیکھو، آتا تو سر کو سب پار۔ ٹائم ہوئی گیا 10 نا۔ تے دکاناں اجے کھلیاں پیاں اور ڈیلے ڈھابے جڑے نا، او وی اس لے کھلے پے۔ اچھا، جنہاں ساڑے چینل کی جے سبسکرائب نہیں کیتا، او ساڑے چینل کی سبسکرائب کرو، کیونکہ تساں نا چینل سبسکرائب کرنا، کمنٹ کرنا، لائک کرنا بڑی اہمیت نا حامل ہے ساڑے واسطے۔ جمعے نا دہاڑا ہے تے رش بھی بے تحاشا ہونا ہے۔ یہ مین شاپنگ سینٹر ہے۔ بالکل جی، اتھوں اساں کندے ریڈی میڈ سوٹ۔ اس تکو ماشاءاللہ کتنا پیا وا۔ تے اتھوں اساں کچھ مال چوز کری کندا۔ تے ہن جاساں اگلے ٹھیے آلے پاسے۔ جی۔ تکنے آں کیہڑی دکانے پر جاساں اساں، کیونکہ اساں وی اکثر اوقات ڈسپلے وی تکنے ہونے آں دکاناں نا، کیہڑی دکانے پر کیہڑا ڈسپلے اچھا آیا، اس نے مطابق پھر اساں وی اندر جانے ٹھیے آں۔ جس طرح اتھے ڈڈیال وچ لوکل سارا گاہک کرنا آیا۔ باقی اتھے کیجول، فینسی، تقریباً ساری ورائٹی دستیاب ہونی، او وی ریڈی میڈ۔ مہندی آلے لہنگے، اس طرح چیزاں بھی لبھی جاسن۔ باقی یہ ریڈی میڈ نا پورشن جڑے سٹیپ بائی سٹیپ ہن۔ ڈسپلے پر اگر کوئی چیز چنگی لگنی ہے اساں کی، اساں انشاءاللہ چیک کرساں۔ ایہہ آلا ڈیزائن آسی پسند۔ لیکن اس نے چوں انہاں کول صرف میڈیم سائز ہے، باقی سمال تے لارج کونی۔ ایہہ ڈیزائن ہی بہت چلنا پیا پچھلے سال نا۔ ایہہ باہر ٹھیلے لائے نے۔ خراب ہے، اساں ٹرنے ٹرنے جاساں اس نے۔ باقی دکانداراں نی شاپنگ تو پتہ لگنا ہے کہ ریشمی نی شاپنگ کلوز ہے اور سوتی نی شاپنگ ساری ہوئی رہی ہے۔ آئی گیا نیکسٹ فلور۔ پھر تکنے کوئی سم چیز لگنی یا نہیں لگنی۔ اس شاپ اپروں ہمیشہ کچھ نہ کچھ گھننے ہونے آں۔ اج وی انشاءاللہ اساں کی کچھ نہ کچھ پسند آئی جاسی۔ الحمدللہ، لیڈیز کیجول نی شاپنگ ساڑی ہوئی گئی کمپلیٹ، ریڈی میڈ نی۔ تے ہن اساں جاساں ہاں انسیت آلے پاسے۔ سامان واسطے اساں رکشہ کریندا بک۔ رش وی بے تحاشا آ۔ باؤ جی، روز اونج ہی رش ہوندا ہے؟ نہیں، جمعے آلے۔ صرف جمعے آلے دن ہوندا ہے؟ عام روٹین تے بس اکا دکا۔ اج ریٹ بھی زیادہ ہوئے گا۔ اج ریٹ بھی یقین کو زیادہ ہے، اسے کوئی شک نہیں ہے۔ ہر چیز 100، 200 روپیہ مہنگی ہے اج۔ جمعے تو اگے پچھے آؤ گے نا۔ ہاں جی۔ تب ریٹ کا بھی فرق۔ لیکن ایک گل ہور بھی ہوندی، جمعے تو علاوہ ورائٹی بھی نہیں نہ ملدی۔ نہ، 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 نہ۔ ایسا رپورٹ ہے۔ اچھا۔ چلو ٹھیک ہے، نیکسٹ ٹائم جمعے تو بغیر ہی آنا ہے۔ پتہ کی ہے؟ جی، جی۔ جمعے آلے دن ساری آلریڈی مارکیٹاں بند ہوندیاں۔ ہاں جی۔ باہر شہراں دیاں۔ چل یارا۔ رستہ بند ہوئی گیا۔ تے اے لوگ پتہ نہیں کیا کرنے، اے رستے چ گڈی کھڑائی ہوئی ہے۔ بھائی، تھوڑا وچوں باہر نکلی جا۔ مہربانی دوست۔ گاہک تے گاہک آ، شالمی چل جو۔ ہاں جی۔ شالمی تانوں کھلون دی جگہ نہیں ملنی۔ شالمی واقعی بہت رش ہوندا ہے، تاں ہی تے میں شالمی تو جاندا نہیں ہاں۔ نہیں، نہیں، جمعے تو بعد۔ ہے نا؟ پنڈی بھی سیور فوڈ ہے، لیکن اتھا بھی سیور فوڈ ہے لوگوں۔ بہت بڑا سیور فوڈ ہے، پہلا پنڈی تو بھی بڑا ہے۔ اے ایریا ہے ریلوے اسٹیشن۔ اے جڑا کی دے ہو، اے کی دے جڑی کی نہیں۔ پاکستان ریلوے اسٹیشن۔ لاہور ریلوے۔ ٹکٹ کنے پینے؟ لاہور ریلوے اسٹیشن۔ بالکل، بالکل۔ آئی گئے اعظم مارکیٹ، لیکن چونکہ نماز نا ٹائم ہے، سب تو پہلے اساں پڑھساں نماز۔ الحمدللہ جی، نماز اساں پڑھی رہے ہیں۔ یہ کیا چیز ہے؟ چکن سلاد۔ کتنے کا ہے ایک؟ اے مسجد نا پورشن ہے، لیکن اساں جانا ہے نیچے۔ توکل نے سوٹ بھی اساں چیک کیتے نا، دو والیم بڑے پیارے آئے سن، تے انہیں دو سوٹ خراب سن، اے اساں کرنے نے چینج۔ پپیتا۔ سویٹ ڈش لگی ہوئی، گلاب جامن، برفی۔ باقی تکی سکنے او مردانہ سوٹ ہن اور کیژول ٹو پیس، تھری پیس، چکن پرنٹڈ۔ شاپنگ ساری الحمدللہ کمپلیٹ ہوئی گئی۔ تے ہن اساں جائی رہے ہاں واپس گڈی آلے پاسے۔ اے ہے لاہور نا بازار، اعظم مارکیٹ نا۔ براعظم ایشیا نی سب تو بڑی مارکیٹ ہے، اعظم مارکیٹ۔ باقی دکانداراں واسطے گڈیاں لوڈ ہوئی رہیاں، اتھوں مال نکلنا، ٹرک آلے پاسے جانا آ، اساں جانا آ گڈی آلے پاسے۔ دکاندارو۔ دند دی درد ہے، آؤ میرے کول کھڑے ہو کے تجربہ مفت کرو۔ دنداں دی دوائی مال۔ یہ داغ شاغ اتر جاتے ہیں یہ والے۔ ہاں، اس سے دانت بھی صاف، داڑھ کا درد بھی۔ پکی بات۔ بالکل بہہ گئے رکشے چ۔ سدھا اساں کرسی لاری اڈے۔ باقی جلے ہن لاری اڈے آلے پاسے۔ میں رستہ تاں بند کری اڑیا۔ اے ہے لاہور نا لاری اڈا، بادامی باغ۔ ساری گڈی پتہ نہیں کہڑے پاسے کھلتی ہوسی۔ اے سیالکوٹ ٹو لاہور، اے پیمبر آلے پاسے۔ اساں تکنے آں ڈڈیال نی گڈی، اے پچھے کھلتی۔ آئی گیا جی، گڈی لبھی گئی اساں آخرکار۔ جلنے آں ہن۔ اے گڈی لگن لگی اڈے چ۔ بہت زیادہ بزی اڈا ہے یار۔ ٹھیک ہے، گڈی کڈھانے واسطے نہیں، فری گڈی کی کیا چکر۔ ٹکٹ وچ ہندا، ٹکٹ نمبر 9۔ لیکن کوئی ایسی عادت بنتی وی نا کہ پہلی گڈی پچھنے سویرے 4:40 پر تے 3 بجے اتھوں واپس نکلی اچھنے۔ یار، ہیلو۔ چلو لا گیا، ہن میں کہیا پچھ لئیے۔ بوتل بھائی، 100 روپے، ایک پانی، پیپسی، کوک، سیون اپ، مرنڈا، ڈیو، سٹنگ، سادہ پانی۔ گجرانوالہ 12، 12 بھائی۔ آؤ۔ پانی والا، لیز والا، پینٹ والا، نمکین، بسکٹ، بوتل، سادہ پانی، کوک۔ پہلے 20 روپے، 20 روپے۔ ہیلو، پانی جوس، پانی جوس، یہ پانی والی بوتل، جوس پانی۔ الحمدللہ ثم الحمدللہ، گھر پجی آئے آں، لیکن بارش بہت لگی ہوئی اتھے۔ تے اس نال سکھو کہ انسان اجازت، اپنا بہت سارا خیال رکھیا ہے، نیک دعائیں یاد رکھیا ہے۔ اللہ سوہنے نے حوالے۔